تے ول آؤ پردیسی بھراؤ۔ تے خاص طور اے جیڑھا ہے نا تہاݙا ولاگ جیڑھا بݨیندے وے دیہاتی نظارے، اے پردیس والے زیادہ ݙیہدن۔ اچھا جی۔ جی ہاں۔ دیہاتی نظارے انہاں the channel ہے، ماشاءاللہ ٻہوں اچھے ولاگ بݨیندے نے۔ انہاں دے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ تاکہ ہر نویں جیڑھی ویڈیو پہلے تہاݙے تک پہنچے۔ جی ہاں۔ شیئر کیتا کرو ویڈیو کوں۔ تے جیڑھے ساݙے جیڑھے ویور انہاں دے ٻہوں سارے کمنٹس آئے پئے ہن، ٹھیک ہے نا؟ تساں تہاݙا آپس ہے، تساں یعنی کیا لڳدے وے، اے ݙسیسو کہ اپݨے دوست وے، بھائی وے، تساں اے ݙسیسو۔ جی السلام علیکم، میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیہاتی نظارے۔ کیا حال سئیں؟ ٹھیک ہو؟ بس ٹھیک ہے۔ اڄ دی ویڈیو اللہ دے کرم نال، اللہ دے فضل نال شروع کرنے ہیں۔ اڄ اساں ڈی جی خان دی ٻہوں وݙے پرسنالٹی نال ساݙے ویڈیو زینت بݨن۔ سر بڑی مہربانی، شکریہ۔ کمال، مہربانی، محبت سئیں تہاݙی۔ ہݨ بات سئیں، ساݙی ہک دل دی خواہش ہے کہ اساں شاہ زین بھائی تے سردار صاحب نال ویڈیو بݨاؤں۔ اڄ سئیں ساکوں ریئل مل ڳئن۔ پہلے اساں انہاں the video اپݨا موبائل نال ݙیہدے ہاسے، لیکن اڄ اساں انہاں کوں ریئل پاتے، ریئل ݙٹھے۔ تے ہݨ بات سئیں ٻہوں اچھا لڳے نا مل کے، اساں انہاں کول چند سوال پچھسوں۔ سر چند سوال پچھسوں، ساکوں ٹائم ݙیسو۔ سر ساکوں اے ݙسیسو کہ تساں ٹک ٹاک تے تساں فیمس تھئے وے، ٹھیک ہے نا؟ اوندے بعد تہاکوں جیڑھے ویور ملݨ ہن، ہݨ ماشاءاللہ ٻہوں دور دور جو عوام سفر کر کے آئی ودی ہے، تے تہاکوں کتنا خوشی تھیندی ہے؟ بھائی جان، اے انہاں دے کمال محبتاں ہوندن، پیار ہوندن انہاں دا، جیڑھے ملݨ ہوندن دوروں دوروں، انہاں دی محبت ہے۔ جی، جی۔ انہاں دی محبت ہے تے اساں ہیں، او ساݙیاں ویڈیو ݙیہدن تے لائک محبت کریندن ساݙے نال، تے ایں خاطر جیڑھا نا اساں ولا پچھے۔ صحیح ہے۔ جی ہاں، ویڈیو بݨیندے انہاں کیتے۔ ساکوں اے ݙسیسو تہاݙی جیڑھی پہلی ویڈیو وائرل تھئی ہے، ٹھیک ہے نا؟ اوں تہاکوں کتنا خوشی تھئی ہے، کیڑھی جاہ تے پہلی پہلی تہاݙی ویڈیو وائرل تھئی ہے؟ پہلی ویڈیو میرے خیال سردار ملتان نا ہاسے۔ ملتان، ساݙی ویڈیو، پہلی ویڈیو وائرل تھئی ہے جیڑھی ملتان ہاسے۔ جی ہاں، ملتان دی پہلی۔ ملتان اساں اوݙے شاہ شمس دربار دے نال بݨائی ہاسے ویڈیو، سلو مو بݨائی ہاسے تے او وائرل تھئی ہے۔ پہلا اکاؤنٹ تے ساݙا بین تھی ڳیا، ݙوجھا اکاؤنٹ دی جیڑھی ویڈیو چلی آئی نا، او آئی۔ اچھا، اے ݙسو ساݙے جیڑھے ویور انہاں دے ٻہوں سارے کمنٹس آئے پئے ہن، ٹھیک ہے نا؟ تساں تہاݙا آپس ہے، تساں یعنی کیا لڳدے وے، اے ݙسیسو کہ اپݨے دوست وے، بھائی وے، تساں اے ݙسیسو۔ تہاݙا آپس ہے کیا رشتہ ہے؟ آپس وچ سارا کجھ لڳدے ہیں، دوست ہی ہیں، بھائی وی ہیں، رشتہ دار ہی ہیں، کزن ہی ہیں، سارا کجھ ہیں۔ جی ہاں، ہک ݙوجھے واسطے۔ اچھا۔ بس ہووے پیار محبت سئیں، دل صاف ہون، پیار محبت ہووے۔ جی ہاں، بالکل۔ جی ہاں۔ صحیح ہے۔ اچھا، اے ݙسو کہ ڈھیر تہاکوں پرسنالٹیاں ملݨ آندن، دور دور جو سفر کر کے آندن، ٹھیک ہے نا؟ انہیں کولوں ڈھیر یعنی پرسنالٹیاں ہن، او پیسے گھن کے ملدن، کوئی 5000 گھندے، کوئی 10000 گھندے۔ اے ݙسو جیڑھے پیسے گھندے، انہیں تساں کیا پیغام ݙیسو؟ بھائی جان، پیسے کیوں گھندن؟ کیڑھی شے دے پیسے؟ میں کوئی پیسے یعنی او، یعنی جیڑھے فیمس تھیندن، ٹھیک ہے نا؟ او ہک میری اے سردار کھڑے تے خالی پاݨی کوئی پلاوے تے غصہ تھی ویندے، پیسے اساں ݙیندے ہیں۔ او تے پاݨی کہیں کولوں خالی نہیں تے پیندے، اساں تے نہ بے حساب پیندے ہیں۔ صحیح ہے۔ تے باقی پیسے دی ڳالھ رہ ڳئی، پیسے غلط ڳالھ ہے، پیسے تے کہیں کوں ݙیوݨے نہیں چاہیدے۔ اچھا سر، ساݙے جیڑھے ویور ݙیہدے پئن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ بھرا، انہاں دیاں محبتاں ہن، ساکوں ݙیہدے پئن، تہاکوں ݙیہدے پئن، تہاݙے چینل دیہاتی نظارے ہن نا، دیہات دے نظارے ݙکھیندے پئے تساں، تہاݙی کمال محبت، مہربانی۔ خاص طور اساں پردیسیں کوں آکھسوں بھئی جیڑھا نا عید میلہ ہوندا پئے، واپسی ولو، موسم چنڳا تھیندا پئے۔ جی ہاں، ماشاءاللہ۔ موسم ٻہوں پیارے ہن تے ول آؤ پردیسی بھراؤ۔ تے خاص طور اے جیڑھا ہے نا تہاݙا ولاگ جیڑھا بݨیندے وے دیہاتی نظارے، اے پردیس والے زیادہ ݙیہدن۔ اچھا جی۔ جی ہاں۔ صحیح ہے۔ اے پردیسی نظارے بھرا دے چینل ہے، ایندے چینل کوں سبسکرائب، دیہاتی نظارے، سوری، پردیس دے واسطے پئے۔ جی ہاں، دیہاتی نظارے انہاں the channel ہے، ماشاءاللہ ٻہوں اچھے ولاگ بݨیندے نے۔ انہاں دے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن دا بٹن دباؤ تاکہ ہر نویں جیڑھی ویڈیو پہلے تہاݙے تک پہنچے۔ جی ہاں، شیئر کیتا کرو ویڈیو کوں۔ ٹھیک ہے سر، بڑی مہربانی۔ اوکے، مہربانی سئیں، محبت۔